ملک ءِ اے دگہ دمگانی وڑا بلوچستان ءَ ہم لاک ڈاؤن برجاہ انت، دپا 144 لگتگ۔ مسجد ءُ دگہ جاگہاں چار یا پنچ مردم ءِ یک جاگہ اوشتگ ءِ سرا پابندی انت، بلے ادا لٹ ءَ بجنت، لٹ زمین ءَ نہ کپیت۔ دپا 144 عوام ءَ لگتمال کتگ یا انتظامیہ ءَ؟ اے حوالہ ءَ انتظامیہ ءُ عوام ءَ جست کنیں، اے بابت ءَ چی گوشاں؟ ادا احساس پروگرام ءَ گوشی پیسہ ملگا یا نا، لتینا رستا، لتینا نرستا، انو ادگی نا گرمے سرا جنین بزگاں لوگ یلہ داتگا، جاگہ یلہ داتگا، انچو رشیں، انچو رشیں، رشی کر پابندی گڑا ادا چیا رشیں؟ بایدیں ادا رش مبیت نا، سہولت سرا، لینے سرا بکن، یک یک مردمے بگوازینی۔ اے گرم ءُ ترندیں موسم ءَ گریب ءُ نیزگاریں زالبول پہ وتی زرانی گرگ ءِ ہاترا سڑکانی سرا گوں وتی تپلی چکاں در پہ در ءُ جنجالانی آماچ انت۔ اے بابت ءَ زالبولاں گوشت۔ مارا ہچ نیے دا، نہ مارا زر رو دیاں، نہ مارا راسن رو دیاں۔ ما گریب، ما کشتا کپتگاں، ما بزگاں، ما گژنگا سجیا کپتا، حیران ما۔ مرچی ما شمے واد ما دگا، مئے عزتا بکرے، ما شدیکا، ما گژنگا، کسان کسانی زہگا ما مرتگاں حیران۔ وسر وامند نشتگاں، وانڈی چوک یلہ داتا، کار بند کتا، دکان بند کتا، نہ ما راشن، نہ چیزی، ہمیں زر نہ مار نہ دیا۔ ہمیں زر نہ دیا، پہ پیسے، پیسے کدا کاٹا، پہ نکرا سر دیا، تی پنچ شش کسا دا نشتا نو۔ وسر زہر کتا شتا کہ پدا بازار بیائے۔ ما ایچو غریب کو باڑا بتا داتو کنا۔ بے نظیر انکم سپورٹ بینک ءِ تربت ءِ کارمستر سید جان ءَ گوشت۔ انشاءاللہ ما دیگا کمو نیٹ ایشو بوتگا، نیٹ سلو، پرچا کہ پنچ شش ڈیوائس ادا بوتگا، یکے ڈیوائس، شش ہفتیں ڈیوائس، مطلب یکے نیٹ چلت نہ کنگا۔ نو ہمشے لتے مردم ما شفٹ کتگ، لتے دکان کار کن، لتے آ کیمپ کار کن، لتے آ کیمپ نو شفٹ کن، نو انشاءاللہ کار شروع ہوگا۔ ڈی سی کیچ محمد الیاس کبزئی ءَ اے بابت ءَ گوشت۔ اچھا، بالکل آپ نے بجا فرمایا کہ صبح سے اس میں انتظامات کے تھوڑا سا فقدان تھا اور کافی جگہوں پہ رش کا بھیڑ زیادہ لگا ہوا تھا۔ میں آپ کو یہ بتاتا چلوں کہ ڈسٹرکٹ کیچ میں جو 3 اور 4G کی فیسلٹی نہیں ہے، اس وجہ سے ہم کافی مشکلات کا شکار۔ جب چار مشینیں ہم نے لگائیں، کام کرنا شروع کیا تو انٹرنیٹ بالکل بلاک ہو گیا، بند ہو گیا، شروع ہو، DSL کے تھرو نہیں ہو رہا تھا۔ پھر ہم نے دوبارہ یہ کمپلین لانچ کی اپنی فیڈرل میں، وہاں سے ہمیں جو ہے نا اپروول پھر مل گئی کہ ہم 14 ڈفرینٹ پوائنٹس پہ پھر ہم یہ لوکیشن کھولے اور وہ ہم نے 14 ڈفرینٹ پوائنٹس پہ ابھی اپنے سٹی کے ایریاز میں ہم نے پوائنٹس کھول دیے ہیں۔ انشاءاللہ ابھی یہ بھیڑ دوبارہ نہیں مچے گا۔ اے زالبولاں گوشت، ما کیچ ءِ جتا جتائیں دمگاں چہ اتکگیں، بے نظیر انکم سپورٹ ءُ احساس پروگرام ءِ زرانی گرگ ءَ، بلے ادا ہچ آسراتی نیست۔ باید انت مارا زر پہ آسودگی دیگ بہ بنت۔ عکس کش بلال بارے اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔